فيلمنا جمر نايزا بمليونات تجمت نايكر الدم فرس سونيا نايكر ميت أجارة أو طبق كناتات كم زي لزستو على سواي تجاني قلنا مرمرة نرئينايو بين بزلونا بزح عمتات ناي فرس سلت أنا تمكرو سونيا دور نحرد أمو جاي قتيلا زي حاونا يقرو قد أتقطع حمخون متردة نتو قداي قلتفنا حلافي وبالمر كوات تنجرو بالمر جن عينتو بفقر قرش عاويرو نحادلو النخحقو سيلو سونيا دور نغطو ودادر والسنة كلهم تقدادم تتداليوم دول مستهر مدما اتقددم بوقع تجمره سونيا دور ناي كلتا جيزة خطاتالتي شامبيونن بسبات تفوتون بمنبارا كلتا أفعان حيلان بلوت نبره زي تتصبخيو نجر كقاط من دحر زي كوينو دما إذا قددم كتسعر مخانا زتراتري نورن انتخونا جن أفرك اتقددم ما نم زي تتصبي حدا قاقات أما سونيا دور هندو تاونا كرمي شغنا ميزانا سحاتت بز مخنيات دما سونيا دور كافت قد سعر قرياز نورتو ددر كتوتس تقددت كناي سونيا دور قعزو أو زوكعة تمسيلكم تقاقيخمكم حسيز جمر زولو حدا كبتي تسفا زغروت وقات أمتات مترشو على يمسولو دا أمبر اندحر دا تسفا زي كوريتنا كم بحدش نجمرو لحدش معرف كخون كم زغقل زمهرنا حق أنيا زانتايو إذا فيلم زي لايك لكم تجميركمو فتيونكم يتعاسون كسامو ودعتا سنايت أنحيد نمز للفراس مستملسو بين بالمر نتزابو متنقطب من عقوقصو بالمر جن بزي حفرات نتوقسا نبين بمملاس سونيا دور نود در نغتيا زقدد كاني نسخة قبلو تحرني حاكم مرمرة ناي سونيا دور ناي يماناي اقرا عتمي كم استسارت فلتا سونيا دور ناي كددن فرسكو مقانا متندما واقا زي بلا قويرا بالمر ازم مسترقية واقا سلا زي بلا نغت قتل وسنة بين دما بزو سانو زي ازيو تقطع بز مغنياتون بينن كل التحقستون كاوس راح تسوقوقو عفت جيزيتي بين نتي بلامر قفلو زنورة $9,000 كخفولو حتى بالمر جن شدوش شحتراين خفل تسمع معه بين نتا مريت ودي غازنورة سلفادور منار ايه قلت فوسانا والسنة نتا فرس بجنزبو قوسلا بالمر ون بونابو فتينو تسمع معه مغناتون عو سونيا دور ندعر داختو ودادر زي تخيل وغازي ولا فرس يعنيرا بينجن ازو سانزي نايمولو سدراوي تعدل قيريلو فتيمو يقمتن بين أبو قدم بزح عمتات إجراز تسورت فرس رحيو سلزفلت كحجزو تسفى بمقبر نسونيا دور نانا يجزء رأسو مثل لفراس وسدا نتصبحيتو ناي سونيا دور ناي مرمرة وتسيتون ماتا اتسبرات كبير سلزنورة انت حاويتوكا لقي ماخت ودادر كم زي تقل بدن بترقاقتا بينكن فتيمو تسفاي كورتن مغنياتو خام مجمرتا كاليو تنينيرو ناي سوفيا دور عليت قدم لعلي $3 مليون زود واقا خمزلو فلتا سلازي انت حاويامو انت دوازيحة حدا طعي ولدا كساب $300,000 كشيت يخيل نبرا اتوم كلتا كخدو حسيوم زنورو حقستون ازم السمعو كتصنحو السنو أبو بينون نفالي ما جيزة نودو بزتفالي عين رأيو كلهم دما بحبر نسوفيا دور محواي كل استخقالو مقار جمرو جنكاو كلهم زيادة استحقوست كيلي آنيرا مغناتو تصدرا نفالي ما جيزة نايقزا رئيسا فرس سلزنورا معالتاوي كاتو مرتتا مليسا نفت مطلة لفراس بمخاد بجأداد نخال جيرا نسوفيا دور معالتاو تكتاتلا نيرا بقروان خطريقة شون كيلو تطوو بيلا أو لعليو تساقيلا دايوت جنت محصو سلازي تشقتا شتتيلوات ودقمو بين تدمت سميعو ناوغوي نافتوش تيمتس دحان مقانا مسرقاقت اون نقالو بتدقاقا متصرفامو كيلون رئساد نينا كافت مطلة لفراس واتسات أفرق ليتي كيلغا مزحالة اسكريمو سيدا نسوفيا توركت مقا خدت كافت مجمرة استراقبالو جيزة جميرة سوفيا تور طعم نجر كم تفتي استوعيلا نبرت أبوها أفت مطلة لدكيسو كل نجر يرئ نبره نتمك الراوجن فتيو سلازنورة فتيمو يعقتون نتبحيتو بين نتنا يتحرش حات أركت أجن جمرة سرح نكوان تسانة مسقوالو زحلفو زيادة جيزة رخبة نكيلون كم زيلو نجرة قدم لعلا خلتا 100 هكتار مريت نيرنا أفتها غير كاوزنورو حدا خافتم عبي تحرشات دماي نيرو كم سوفياتر زولا بزحات جيغانو فراس نيرنانا أبا حقوقون أفراس بمشاتيو سدرو زم حدر نيرو حجي كم نتمريت سبيت سون ممحداري لسلاشيوتو ولا حنتي تروفون إذا دمايو نتوم مونغون أمونغو بون زولو زي مسمع مغسي كيل نبوا خيدن كلنا رأيت أبوا أون حدا جيزة حلم زنورو من إساكم زنورة تردأت دحر حدا ورحي نايتون قوق كنكن سوفيا دورو موداتا بعلا دو كتبلك قالت بين حاكمة متيو مرمرة بصبغ منجدي تحو غمزلا مسمعون كلاتهم تحقسو كتسالاي سقومتي نسوفيا دور زخون صبغ تبعتاي فرس مركاب نبرة أنا يبي الحرشة كيل بحجوز منفس نخلو مفراس النازرات رأيت
كلهم بزح كيزة ترقاقا مستعوتو يوم سمومون بلبا بدن بجيرات فولطوم نهرت بيل ماتيو نبيني تو عالم زبالت توعتاي فرس رأيو بين مجمريا دنجيت والا يتصنح ناي بيل وازا مخون مسفلت اجن الناس حقا ترقاقا اتقصيلو زمت فرس جن بحق جرما زلوو نوحين حيالن صورو دما بتصحيزن صوارق حقنيا شامبيون نهره انتخونه جن بين كحقوسن كي جمره بيل اتناي مراوح واغا 15,000 دولار مخونو نغرو اتنور واغا $200,000 نيرو كنزاكل والا تقنيسو لجن بيل اتقرشي فصيمو ينورون ابونغوالن بوغايناو غزوم تملسو بالمر نبين شو مسله زصلمون كافت عودي ملو تعصوا نسونيا دور نمرواح زخون جنزو نمركاو دما نتاز ترفت نقشي مريتو كشت أحسبه أبت جيزتي كيل أبو حقو أزهبا نايبونا متحزتاني كامتقتلو أبوشتي 10 شح قوتيو بزغمت انجنزو نبرا بينجن أو كندم حقواس تقوت عمو مصبو نمكر خاركده أمو دقتا بين بزروا بوتا تنكيفو اتغرشق قبولو السنة نكيل جن داقيمو بزعوا فراس حق انحاسوتن تاريخات نخي نقرات انقوغو جن عدل اندقنا جاكان تجواتي تكونت بين نسونيا دور نفتح الرشح زوان خيد كدالون كلو اتحاكم ما تسوح ما قورا نقرو بالمر سونيا دور بزيادة خد قوي خبل درو مخان كم زنقارا ازدما نزغلو جيزة سعر وطعري كنتو قوارو بين تسفا قورتا بزح جيزان سعر نفسيسو اما وداعتا باخينو ترفا سويتو ليليجن اي تسمع معتن مخنياتو سونيا دور نابغزو مكاوت متس نفلا ما جيزة سدرابيتو ملؤ زخونت كوينو تسمعا سواء قولان دما كاب قدم جيزان العلي تقراري ووميوم بينجن مساعي تسمع معن كيلي أو تزيت هلنيرا بالمر كتلاقو لننكلو نتافرس قتلاني رئي حجي خعاس رح يسرح مالو خيلو خزارون كلو بقات أمي كيلي زخلو ناس سمعت نغرد بقوعي إنو قيتنا كفلاقاتيا بمعت دما نما نمسوين كي تزاروت مخفات تأبي ولدا أواف دقا دويلهم كتصوعوان كلوون فتي ما يملستن بينجن قوالو خوري أزلا تساني حد ما غترقاق عيالو بمحسا بزحي تشاقلن كيلجن أبوان سونيا دور كتنتنا يزبل سقات نغرا بورسا بطعم مقن كرميلان بمملا نفط مصل لفراس كدد نسا نسونيا دور حزاقت هادم كتفتن كلا بين نفرس كمقمتيو نتخونتات عند بترعيو سونيا دور نكيل حنجيرا نتحصور سيرات توصت بين دما قلطيفو بمكينو خصعبا جمره نبين زقرمو نجر سونيا دور بمولع عقمخت قوي كلا اتقدم زنبرانا اجرو قدات ولا حنت ملكت يرئين فتنتا دما اب ساعات 6 كيلومتر بصحه بين بفتنة بموجاي قدمامو أو كرمي أدو بلا قالوا كولع لسونيا دور كتزللين كلا بغرمي تصنحوا قفامو أمون قوم زنور ركب زالت سقط انكر قورو مانولين بالون اندما نسوفيات رسعبهم ملسوا سوفيا دور ناس عوا خدون كلو كتافقا انه السخن زالت صنخونني خيد كم زنوره نبين نغرو እዚ ድማ እንደገና ክትወዳደር ከም እትኽእል ዘርኢ ነገር ነይሩ ስለዚ ድማ ቤን ንተሓኪም እንስሳ ደጊሙ ንኽሪኣ ፀውዖ ድሕሪ ምርመራ እቲ የማናይ ናይ ሶቪያቶር እግሪ ብተኣምር ሙሉእ ንሙሉእ ከም ዝሓወየ ተፈለጠ እኹል ዝኾነ ስልጠናን እንክብካበን ክትትልን ተተገይርላ ድማ ናብ መድረኽ ቅድድም ክትምለስ ከም እትኽእል ተረጋገፀ ዝወረዚ ንቤንን ንመሳርሕቱን ስድሩን ኣዝዩ ዘተባብዕ ነበረ بتصبحتو دما بين أو كميزة عينت بقعت كم زلان مفلات بستفراليو من قدتات مرمراخ قبريلا جمرة سونيا دور حدا زور كتود انكوان تخالت دحر حويت جانا اقرامت كام سلازي لمدت وتسيتا كافتنا يقدم ازيوز تحتن فتيمو زي حقوس النبرة أبو أونو بين زغونا بولون نفتم تجانيو غم زنور مسارحتي قرومو سونيا دور ندحر داو حق انيا قددم تساتيفا كتنا غاقع خم التخيل حساب قربه بينن كالوت مسارحتون اتحساب الزيوم سلز فوتوون نغسما معيدون قيون كم زيلاون سونيا دور دحن حوية تابز تساتفتلو نايما جمريا قددم سالسي درجة حيزا وطت كيلين أديان سونيا دور كندزا أكل فتينا سالسي درجة حيزا بموطأ الزينين تحقوي سنيران بينن كلتا مسارحتون جن بزوت سيتزي فتيمو معقون أما نحزينهم دما تسفى قرصتنا تسمع ميتنح مغناتو بتزلوا نايوبتو درجان المحجم استمصو زنورت وصيتن توداديرو فتيمو زي قرارون زي مساسلني نيرو افت غيزنسو حدا سرحتنيا نابين ماتيو ناي مترشاو علقط اهاو سونيا دور بچرتا تغزيا حدا سو كم زو سدا زل قطعي نيرو قدم تقددم بين سونيا دور ب $15,000 نختشيت إلو افتنا چرتا زرزر امزغيوا نيرو اغريس تسورا ناي وددر فرس زعدق سو كيلو إلو جن فتيمو يغمتن
ግን እዚ ግምቱ እዚ ጌጋይ ነይሩ። ሶንያዶር ኣብቲ ጨረታ ሓደ ሰብ 15,000 ገዛእ ተስማሚዑ እቲ ናይ ውዕል ወረቐት ይመጽዎ ዘሎ። ናፍቲ መጽለለ ፍራስ ክምለሱ እንከለዉ ኬይሊ ብናይ ኣቦኣ ውሳነ ልባ ተሰበረ። ቤን ንሶንያዶር ናፍቲ ጨረታ ክእትያ እንከሎ ክትሽየጥ ኢላ ሓሲቡ ከም ዘይነበረን ፈጺሙ ክሸጣ ከም ዘይደለየን ክነግራ እንከሎ ኬይሊ ፈጺማ ይኣመነቶን። ቤን ኣብ ዓለም ዘለዉ ኩሎም ተወዳደርቲ ፍራስ ኩሉ ግዜ ንዕዳጋ ዝቐርቡ ምዃኖምን ምግዛእን ምሻጥን ዘሎ ነገር ምዃኑን ነጊሩ ክረጋጋዕ ኣይፈትን። ኬይሊ ግን ብዒንታ ንብዓት እናወረደ ሶንያዶር እኮ ታራ ናይ ውድድር ፈረስ ኣይኮነትን ነይራ ናይ ስድራና ፈረስ እያ ነይራ ኢላ እናኸየት ትምልሰሉ። እዚ ክሰምዕ እንከሎ ቤን ልቡ ይስበር። ናፍቶም ዝጸልኦም ሰባት ቀስ እናበለ ከም ዝቕየርሎ ድማ ይርድኦ። ሓደ መዓልቲ ቤን ኣብቲ ናይ ጓሉ ናይ ወለዳ ኣኺባ ንኽርከብ ናፍቲ ትምህርቲ ቤት ኣይኸይድ። ኣብኡ ድማ እዩ ነይሩ ንፈለማ ግዜ ናይ ጓሉ ልቢ ብግልፂ ገይሩ ዝረአዮ። ተርኡ ምስ በጽሐ እታ መምህር ናይ ኬይሊ ድርሰት ንኸንብብ ናብ መድረኽ ዓደመቶ። እቲ ድርሰት ከምዚ ይብል ነበረ። ቀደም ሃፍታም ብዙሕ መሬት ዝነበሮ ሓረስታይ ነበረ። እዚ ሓረስታይ ንጉስ እንከሎ እናሓረሰ እዩ ዝነብር። ሓደ ግዜ ግን ሓደ ጸሊም ፈረሰኛ ቤት መንግስቱ ወረረሉ። እዚ ንጉስ ግን ሓራስታይ ጥራይ ዘይኮነስ ተዋጋእ እውን ነበረ። ንታስማተኛ ፈረሱ እንድሕር ዳ ረኺብዋ ጥራይ ንቤት መንግስቱ እንደገና ናፍቲ ናይ ቀደም ክብራ ክምልሳ ከም ዝኽእል ብደንቢ ገይሩ ይፈልጥ ነበረ። ቤን እቲ ንጉስ ንሱ ባዕሉ እቶም ህዝቢ ድማ ስድራ ቤቱ እቲ ቤት መንግስቱ ክወርር ዝመፀ ጸሊም ፈረሰኛ ድማ እቲ ዘጋጥሞ ዘሎ ጸገማት እታ ኣስማተኛ ፈረስ ድማ እቲ ሓዚ ዝሸጣ ፈረስ ሶንያዶር ምዃና ተገንዘበ። ናብ ገዝኡ ምስ ተመልሰ ቤን ንጓሉ ካብ ደቃ ሳልዒሉ ብልቢ ስለ ዘይተረድኣ ደጋጊሙ ይቅርታ ሓተታ። ኬይሊ እውን ምስ ኣቦኣ ተባኢሳ ክትቅፅል ስለ ዘይደልየት ኣብ መጨረሻ ነቦኣ ይቕረ ትገብረሉ። ብጽባሒቱ እውን ቤን ኩሎም ጥፍኣታቱ ንምእራም ንሶንያዶር ገዚኡ ንገዛኣ መለሳ። ድሕሪኡ እውን ቤን ኣብ ጅቡኡ ጸንሐ ሓደ ሰነድ ኣውፅአ። ናይታ ፈረስ 51% ብጽሒት ንኬይሊ ሃባ፣ 39% ንባዕሉ ትረፈ። እቲ ዝተረፈ 10% ድማ ነቶም ክልተ ሓገዝቶ ከፋፈሎም። በዚ መንገዲ ዘቢላ ድማ ኬይሊ ሓዳሽ ናይ ሶንያዶር ወናኒት ኮነት። ካብቲ ግዜቱ ጀሚሩ ኬይሊ መዓልታዊ ቅድሚ 11 ሰዓት ንግሆ ትስእ ነበረት። እንተኾነ ግን ናይ ስልጠና ተመክሮ ስለ ዘይነበራ ሶንያዶር ናፍቲ ናይ ቀደም ብርቱዕ ናይ ምቅድዳም ዓቕማ ክትመልስ ኣይትኽእልን። ስለዚ ናይ ግድን ነቦኣን ነቶም ክልተ ሓገዝቱን ሓገዝ ምሕታት ግድን ይኾና። ብናይ ቤን ጥንቁቕ መምርሒ ተሓጊዛ ሶንያዶር ኩሉ ሰብ ዘስተውዓሎ ፈጣን ለውጢ ረአየት። እቶም ሞንጎ ጓልን ኣቦን ዝነበረ ፍቕሪ እውን ብኡ መጠን እናሓየልን እናወስኸን ከደ። ሓደ ምሸት ኬይሊ ንሶንያዶር ሒዛ ኣብ 14 ሚልዮን ዶላር ክሽለማሉ ዝኽእላ ብሪደርስ ካፕ ክትወዳደር ምዃና ፍለጠት። ቤን እዚ እናሰምዐ ዋላ ሓንቲ ኣይበለን፣ ግን ብልቡ እዚ ነገር እዚ ፈጺሙ ክኸውን ከም ዘይኽእል ተሰምዖ። ነዚ ሓሳብ እዚ ንሰበይቱ ነገራ፣ ግን ንሳ ዝተፈለየ ርእይቶ እዩ ነይርዋ። ኬይሊ ንሶንያዶር ዝኸውን ብሉጽ ተቐዳዳሚ ረኸበህሉ። ንሱ ድማ ማኖሊን ነበረ። ማኖሊን ቀደም ጎበዝ ተወዳዳሪ እዩ ነይሩ። እንተኾነ ግን ኣብ ሓደ ቅድድም ኣብ መወዳእታ ክበጽሕ እንከሎ ጸገማይ እግሩ ካብቲ መርገጽ ሸተት ኢልዎ ካብቲ ፈረስ ይጸድፍ እሞ ካልኦት 3 ፍራስ መጺኦም ይረግጽዎ። 4 መሰንገሊኡ ድማ ተሰበረ። ካብቲ ሰዓት እሱ ጀሚሩ ማኖሊን ብፍጹም ተወዳዲሩ ይፈልጥን ንዚ ስራሕ እዚ ብምሉእ ብቕዓት ክዋጽኦ ምዃኑ እውን ርግጸኛ ኣይነበረን። ኬይሊ ግን ኣብ ልዕሊኡ ሙሉእ እምነት ነበራ። ንሱ እናጋለባ ሶንያዶር ቀዳመይቲ ኮይና ከም ትስዕር ድማ ብቆራጽነት ትዛረብ። ከምዚ ኢሉ ድማ ሓደ ፍሉይ ጋንታ ተመስረተ። ኣብቲ ናይ ምዝገባ መዓልቲ ግን ኬይሊ ምስ ፈረሳ ካሊእ ጸገም ገጠማ። ኣብቲ ውድድር ንኽትምዝገብ እታ ፈረስ ብርትዕቲ ጥራይ ክትከውን ዘይኮነስ ብጣዕሚ ክባር ናይ ምዝገባ ክፍሊት እውን የድልያ ነበራ። በታለይቲ ንሳ ቤን ንሰበይቱ ካብ ስራሕ ምስ ኣምጽኣ ብዛዕባ እቲ ኬይሊ ኣብ ኣኼባ ዘርእየቶ ትብዓት ነገራ። እቲ ናይ ምዝገባ ክፍሊት $120,000 ምዃኑ ምስ ሰምዐት ድማ ምንም ከይተዳሃለት ብሕጉስ መንፈስ ፍሽኽ በለት። ብጽባሒቱ እቲ ውጽኢት ምስ ተነገረ ሶንያዶር ብሓንቲ ድምፂ ጥራይ ሓሊፋ ናፍቲ ብሪደርስ ካብ ዝበሃል ዓብዪ ውድድር ተጸንበረት። በዚ ዜና እዚ ኩላቶም እናተሓጐሱ ከለዉ ፓልመር ብዛዕባ ዝብርትዐ ሶንያዶር ስለ ዝሰምዐ እቲ ልዑል ክዕወት ስለ ዝደለየ ንሶንያዶር $20,000 ክገዝኣ ሓተተ። ቤን ግን ብዘይውልውል ኣበየ። ፓልመር እቲ ኣጋጣሚ ከምልጦ ስለ ዘይደለየ ጋሰጋእን ከይበለት ዋጋ ናብ $40,000 ደይዎ። ፓልመር ሕጂ እውን ምስ ኣበይዎ እቲ ጥረ ገንዘብ ዓጺፉ ናይ $100,000 ቼክ ኣውፅአ። ንቤን እውን ናብ ስሩዕ ክምለስ ከም ዝኽእል ተመጻውዐሉ። በዚ ፈተና ዝመልኦ ሕቶ ቤን ክወሳወስ ጀመረ። ቤን ካብ ብዙሓት ሰባት ሓገዝ ሓተተ፣ ግን እግሪ ንዝተሰበራ ተወዳዳሪት ፈረስ ገንዘቡ ከወፍር ዝደለየ ሰብ ኣይነበረን። ኬይል ተስፋ ክትቆርጽ ክትጅምር እንከላ ቤን ሓደ ሓሳብ መጾ። ንኬይል ናፍቲ ምስ ሓው ዝወዳደር ዝነበረ ልዑል ሳድር ወሰዳ። ናይቲ ልዑል ፈረስ ስለ ዘይሓለፈ እቲ ኬይል ኣብ ኣኼባ ዘርእየቶ ትብዓት ከዓ ስለ ዝመሰጦ ሓደ ሕቶ ሓተታ። ናብ ዓይኒ ጠምትን እሞ ፈረስኪ ንናይ ሓወይ ፈረስ ናይ ምስዓር ዕድል እንተሃልይዎ ብሓቂ ንገረኒ ኢሉ። ኬይሊ ምንም እንከይመሰላ ፈረሰይ ኣብቲ ውድድር ንዝመጽእ ኩሉ ፈረስ ይኽስዕር ንናይ ሓውካ ጥራይ ኣይኮነን ኢላ ብትብዓት ትምልሰሉ።
በዚ መንገዲ እዚ ድማ ናይ ልዑል ሳድር ደገፍ ብዓወት ረኸቡ ክሳብ እቲ ናይ ውድድር መዓልቲ ዝኣክል ግና ቅድሚ ሕጂ ኣብዚ ናይ ብሪደርስ ካፕ ሰዓሪት ኮይና ዝወፀት ኣንስተይቲ ፈረስ ስለ ዘይነበረት ብዝወሲኖ ሞኒው ፈታኑ ውሳነ ቁሩብተይ ፍርሓትን ስግኣትን ሓደሮ ብፅብሒቱ ፓልመር እታ እግራ ተሰይራ ፈንፊንዋ ዝነበረ ፈረስ ንከይትስዕሮ እናፈርሐ ፈረሱ ሒዙ ናብቲ ናይ ውድድር ቦታ ይመፅእ እቲ ፓልመር ሒዝዎ መፅኡ ዝነበረ ጎልያድ ቦይ ዝበሃል ጸሊም ፈረስ ንሶንያ ምስ ረኣያ ናይ ቅድሚት ኣእጋሩ ንሰማይ ኣልዒሉ እናወንጠረ ክላኸፋን ክተናኾያን ጀመረ ግን መሲልዎ እምበር ሶንያ ዶር ታራ ምሽኪን ፈረስ ኣይነበረትን ኩሉ ተግባራቱ ብደንቢ ጌራ ድሕሪ ምዕዛብ ድማ ንሳ እውን ከምቲ ንሱ ዝገብሮ ዝነበረ ናይ ቅድሚት ኣእጋራ ንሰማይ እናወርወረት ምፍርራሑ ብቐሊሉ ከም ዘይትወስዶ ርእየቶ ብተግባር እዞም ክልተ ተፎኻኸርቲ ሓያላት ኣፍራስ ድማ እቲ ቦታ ብጫውጫው ተመልአ እቶም ሰባት ንትዕግርግር ጠጠው ኣቢሎም ነቶም ክልተ ተፎኻኸርቲ ኣፍራስ ምስ ፈላለይዎም ቤን ብራዕድን ፍርሕን ተመሊኡ ናይ ሶንያ ዶር እግሪ ንምምርማር እናረሃፀ ብኢዱ ገይሩ ዳሃሰሶ ብዝሕዝን መንገዲ እቲ ዝፈርሖ ነገር ጋዲ ኮይኑ ይጸኒሕዎ እታ ቅድሚ ሕጂ ተጎዲኣ ዝነበረት እግራ ብዘይተለመደ መንገዲ ሓያል ሙቐት ትፈጥር ዘላ ቤን ተደናጊጹን ፈሪሑን ተጨኒቑን ስምዒቱ ክቀጻጸረሉ ዘይኽእል ደረጃ ይበጽሕ እንታይ ክገብር ከም ዘለዎ እናሓሰበ ድማ ነቶም ሰራሕተኛታቱ ነታ ፈረስ ናፍቲ መጽለሊ ንኽወስድዋ ኣዘዞም ንሱ እውን ነብሱ ንምርግጋዕን ትኽክለኛ ውሳነ ንምውሳንን ናብ ሓደ ጽላል ክኸይድ መረጸ እቲ ኣጋጣሚ ናይ ምዃን ዕድሉ ብጣዕሚ እዩ ትሑት ነይሩ ንምንታይ ሎሚ ንምንታይ ኣብዚ ቦታ ንምንታይ ከ ኣብ ከምዚ ዝመሰለ ዓብዪ ውድድር እዚ ከም ዝገጠሞ ብስጭትን ቁጥዕን ተመሊኡ ብተደጋጋሚ ምሕታት ጀመረ ግን ድማ መላስ ኣይረኸበን ድሕሪ ቁሩብ ግዜ ባሎ ናፍቱ ዝነበረሉ እናጎየ መፅሞ ሶንያ ዶር ብዝኾነ መንገዲ ካብቲ ጠጠው ዝበለህሉ ብዝኾነ መንገዲ ናፍቲ መፅለሊ ንኽትምለስ ፈቃደኛ ከም ዘይኮነት ነገሮ ቤን ናፍቱ ዝነበሮ ጭንቅን ሓሳብን መከራን ተወሳኺ ይኾኖ እንታይ ከም ዝፍጠርሎ ፈፂሙ ክርድኦ ኣይከኣለን ባዕለይ ክሞክራ ኢሉ ንሶንያ ዶር ብገመዳ ሒዙ ናፍቲ መዕረፈ ፍራስ ክምርሓን ተሞከረ ክትከይድ ፈቃደኛ ኣይነበረትን ቤን ብሓሳብ ተወጢሩ ንዝተወሰነ ደቃይቕ ኣብ ቅድሚታ ጠጠው ይብል እሞ ሶንያ ዶር ናፍቲ መፅለሊ ክትምለስ ኣብያ ዘላ ክትወዳደር ስለ ዝደለየት ምዃኑ ግልፂ ይኾነሉ ለካ እዚ ኩሉ ግዜ ፈተናን መከራን ዝሓልፉ ነበሩ እቶም ስድራ ጥራይ ዘይኮኑስ ሶንያ ዶር እውን እያ ሕጂ እዚ ኩሉ ፀገምን መሰናኽላትን ሓሊፋ ኣብዚ ድሕሪ ምብፃሓ ካብዚ ውድድር ፈፂማ ክትምለስ ኣይደለየትን ኣብታ ቅድሚ ሕጂ ተሰይራ ዝነበረት እግራ ዝስማዓ ነበረ ቃንዛ ሓያልን ንምፅዋሩ ዝኸብድን እንኳ እንተኾነ ሶንያ ዶር ኣብዚ በፂሓ ፈፂማ ክትምለስ ኣይደለየትን እዚ ውድድር ዝተተሳዒራ እንታይ ከም ትፅበያሎ ብደንቢ ጌራ ዝፈለጠት እያ ትመስል እቲ ቅድሚኣ ጠጠው ኢሉ ዝነበረ ቤን ድማ ኣብቲ ውድድር ክትሳተፍ ከም ዝደልየት ብደንቢ ጌራ ርእየቶ ቤን እውን ብኢዱ ገይሩ ገጻ እናዳህሰሰ ድሕሪ ምጽናሕ ሶንያ ዶር እዚ ኩሉ ትገብር ዘላ ክትጎይ ስለ ዝደለየት ምዃኑ ንኩሎም መሳርሕቱን ጓሉን ይነግሮም ብድሕሪ እዚ ቤነታ ዝተረፈቶ ናይ መወዳእታ $258 ኣብቲ ናይ መመደበ መስኮት ከይዱ ሶንያ ዶር እቲ ውድድር ሰዓሪት ኮይና ከም ትውድኦ ተወራረደ ሶንያ ዶር እቲ ውድድር ሰዓሪት ኮይና ናይ መወዳእ ዓድላ 81 እኳ እንተነበረ ንሳ ሻምፒዮን ኮይና ከም ትውድእ ግን እምነቱ ሙሉእ ነበረ ምሕጂ ስምዖ ዝነበረ ፍርሓት ስግኣትን ጥርጣረን ናይ ሶንያ ዶር ገጽ ምስ ረአየ ጠቕሊሉ ዝጠፍአሉ እዩ ዝመስል እታ ቆሲላ ዝነበረት እግራ ክትስበር ዶ ትኸውን ሶንያ ዶር እንድሕር ተሳዒራኸ እንታይ እየ ክገብር ካብ ዝብል ሓሳብ ከም እትስዕር ርግፀኛ ኮይኑ ብዝነበሮ $258 ክሳብ ምውርራድ በፂሒነ እቲ ቅድድም ተጀመረ ደወል ምስ ተሃረመ ድማ 14 ብሉፃት ፈጣናት ኣፍራስ ጎኒ ንጎኒ ተወንጨፉ እቲ ፓልመር ሒዝዎ ዝመፀ ጎልያድ ቦይ ዝበሃል ፍሉጥ ብጣዕሚ ሓያል ፈረስ ኣጎኑ ዝነበሩ ካልኦት ኣፍራስን ከይተፎኻኸርዎ ንቅድሚት እንትውንጨፍ ሶንያ ዶር ግን ብዘጠራጥር መንገዲ ንድሕሪት ትቐሪ ነበረት ውድድር ዝተወሰነ ዙራት ዘይሮም እናቐፀለ ኸይድን ከሎ ግን ናይ ሶንያ ዶር ብርትዕን ህልኽን ጉልበትን እናወሰኸ መፀ ኩሉ ሰብ ድማ የስተውዕሎ ንጎልያድ ቦይ ክትሓልፎ ቁሩብ ምስ ተረፋ ግን ከም ተብሕልሚ ሕርቃኑ ዘጋጥሞ ዝነበረ ናይ ማኖሊን እግሪ እንደገና ካብቲ መርገፂ ተንሸራተተ ቅድሚ ሕጂ ከምዚ ኢላ እግሩ ክትንሸራተትን ከላ ካብ ፈረስ ፀዲፉ 3 ፍራስ ረጊፆሞ ንዓመታት ናብ ፈረስ ከይተሰቐለ ይፀኒሑ ነይሩ እዚ ግን እቲ ፍርሓትን ስግኣትን ክቆፃፀሩ ዕድል ኣይሃበን ብፍጥነት እታ ሾሊኻ ዝነበረት እግሩ ናብ ቦታኣ ብምምላስ እቲ ውድድር ይቐፅሎ ኣብዚ ሰዓት ብዚ ውድድር እዚ ሓያል ፈተና ትፍተን ዘላ ሶንያ ዶር ጥራይ ዘይኮነትስ ማኖሊን እውን እዩ ነይሩ እዚ ነቲ ቅድሚ ሕጂ ገጢሞ ዝነበረ ናይ ፈረስ ሓደጋ ሙሉእ ንሙሉእ ተጋፊጡ ንዘለኣለም ዝስዕረሉ ሰዓት እዩ ነይሩ እዞም ክልተ እቲ ውድድር ብምስዓር ጥራይ መጻዮም ዘስተኻኽሉ ጀጋኑ ድማ ኣብቲ ስታድዮም ኮይኑ ዝርኢ ዝነበረ ሰብ ብምሉእ ክሳብ ዝገረም ብሓያል ፍጥነት ንቅድሚት ተወንጨፉ ኬሊ ምሰዲኣ ኮይነን ኣይዞኹ ሶንያ እናበላ ዓዊለን እንተበራታትዓኣ ቤን ሶንያ ዶር እቲ ውድድር ዋላ ተዘይሰዓረት ንሶ ህይወት ተሸናፊ ኮይኑ ከም ዝወድእ ይርድኦ ምክንያቱ ሕጉስቲ ስድራ እያ ነይቶ
أفت بالمر هو نورس راح تزتنح نيرو إذا حقوس زخريو خم زي خلنا رسل زفلت أون بتعم دسيولو كم زيلاون اتادحرو كلهم تريفاز نورس سونيا دور بحيال فتنت نقدمي تون شافمو نخلاتهم حدا بحدا قتحالفهم تجمر كل سو وتصيد زود الدر نمرأي أزيو تانتو نيرو زليلكا نفتوش تناو ددر بوتا أتي خمرأي قريو نيرو أما ترشاون سونيا دور زرق نورة سب عينو مؤمان كساو السقانو ندخلو زمكحلو زنورة قولياد بويز بحال حيال فارس حليفة كقدامو يتخوينات ودقو كل سب بزاقات أمز تقرمو عويلو يجدر جن معربينن سدرون استحقوسه أفت ستاديم ولا حد سوي نورن أو زنات أزي فيلم نايودا إز دريمر زول أو كل تشحي حموشي نمر إتزاق فيلمي هنات إزانتات رايزي كونس نتوم حلبهم زساددو تراسبات زتوفي مزمورين رئينا أو زخول نجار كالتفو زنكسا أصلو زمن سنكناي ناورات أجمات بزحات ساعات وحلمهم تسفا قريتهم يتنتنوا يوم ناي بينن كيلن زانتاجن أو لبنا نقشي تسفا أو أجرنا دما من قد خصاو زلو تارا نابراون بروخوين خدم كم زخيل يمهرنا إن تزناقعكم إزيو من كالو التمساسل تتمرتاتن حيزكم لغتكم تسفا يقبر بوغاني زوم زرزركم نجرات سلز أصمكو كعسرته شمونتنات سلز تاويخ حلفه نسوغمك انتاي تمايركم كنديك خو عسرته توو أو كومنت صحفو لي أو كتالي بسحاون مهارن مزناقع عن فيلم خسان راخل سنايت سنحو